قلات بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کال پر بلوچستان نیشنل پارٹی کی جانب بلوچستان بھر کی طرح قلات میں بھی کوئٹہ کراچی قومی شاہراہ کو ہر قسم کی ٹریفک کے لیے بند کر دیا گیا۔ گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں، مسافروں کو شدید مشکلات کا سامنا۔ بی این پی کے ضلعی آرگنائزر پرنس آغا قلندری، احمد زئی، احمد نواز بلوچ، علی اکبر دہوار، مزدک بلوچ و دیگر مظاہرین نے وش ٹی وی سے گفتگو کرتے ہوئے کہا ہے کہ ٹی مرے یا ایلو ٹی اقتدار ٹی مف، لیکن کہ ارے او تینا عوام تو مخلوق تو سلوک ءِ۔ ہندا حوالہ اٹ ہندا چوک آ مختلف احتجاج آک مسنے، نم سنگت آک بسنورے، گیس ئکہ مسنے، بجلی کہ مسنے، پین امن امان نا صورتحال، لا اینڈ آرڈر نا صورت it be N P ہمیشہ چپ کتنے، بی این پی ہمیشہ تینا مخلوق تو سلوک مسنے۔ لیکن افسوس ننے دادے کہ اینو ننا قائد سردار اختر جان بلوچستان نیشنل پارٹی وفاق ٹی ہم ہنا پارلیمانی سیاست کننگ ٹی ان اور صوبہ ٹی ہم، لیکن اوکا باوجود ہرا ہیت آتے عوام نا کیک سردار اختر جان یا بی این پی، لیکن اوکا باوجود سرکار نا ہچو دانا ہیت آتیا کہ ارے عمل اس کپسہ۔ تو ہندا صورتحال اٹ نمے تینٹ خبر ءِ، بلوچستان نا چنا چنا ءِ خبر ءِ، بلوچستان ٹی انت مننگ ٹی ءِ۔ خبر ءِ کہ وڈھ ئنا ہرا حالات آکو گزشتہ 10 دے آن، بلکہ گزشتہ 10 12 سال آن ہرافتے دو اٹ داڑے جوڑ کرنگانے اور داسہ اوفتے قبائلی رنگ ئنا شکل تننگے۔ تو ای اسہ گڑاس نما میڈیا نا مونا وضاحت کیو کہ دا قبائلی ءُ جنگ اس اف، دا سیاسی ءُ جنگ اسے۔ صرف سردار اختر جان مینگل ءِ بلوچستان نیشنل پارٹی نا صدر ءِ، اودے پد بٹنگ کے اور اودے دا سیاسی آ کسر آن ہٹائفنگ کے دا گڑا ءِ کننگانے۔ تحصیل وڈھ کے معاملات سیاسی ہیں، مگر بعض قوتیں انہیں قبائلی تصادم کی طرف لے جانا چاہتے ہیں۔ بی این پی کے سربراہ سردار اختر جان مینگل کو ساحل و وسائل پر حق مانگنے کی پاداش میں سزا دینے کی کوشش کی جا رہی ہے۔ مظاہرین نے مزید کہا کہ بلوچستان نیشنل پارٹی کا بچہ بچہ سردار اختر جان مینگل کے شانہ بشانہ کھڑے ہیں۔ حکومت وڈھ کے معاملے کو حل کرنے میں سنجیدہ نہیں۔ وڈھ کے حالات کو خراب کرنا سوچی سمجھی سازش ہے۔ آج بلوچستان بھر میں مکمل پہیہ جام ہڑتال ہے۔ اگر وڈھ کے صورتحال ٹھیک نہیں ہوئے تو مزید سخت احتجاج کریں گے۔ وش نیوز، قلات۔